السلام علیکم ناظرین، اے تساں لائیو مناظر ݙیہدے پئے وے جھوک ٹی وی ایچ ڈی دے اتے۔ اے جناب سرائیکستان قومی اتحاد دے طرفوں کیتا ویندا پیا ایں ٹائم ملتان نواں شہر چوک دے اتے کہ سرائیکی وسیب دے وچ اوندے حوالے نال احتجاج کیتا ویندا پیا۔ خواجہ غلام فرید سرکار موجود ہن اور باقی وی سرائیکی قوم پرست، سرائیکی رہنما موجود ٻیٹھے ہن۔ اور تساں ݙیکھ سڳدے وے لائیو مناظر۔ اے اساں تہاکوں لائیو مناظر ݙکھیندے پئے ہیں ملتان نواں شہر چوک دے اتوں، ملتان نواں شہر چوک دے مناظر ہن کہ جتھاں سرائیکستان قومی اتحاد دے طرفوں احتجاج کیتا ویندا پیا ہے کہ سرائیکی وسیب دے وچ آوݨ والے لوگاں دے نال جڑیاں زیادتیاں کیتیاں ویندیاں ہن یا انہاں دے نال مختلف حوالیاں دے نال عجیب سلوک پیش کیتا ویندا ہے، اوندے حوالے دے نال سراپا احتجاج ہن اور اے سرائیکستان قومی اتحاد دے طرفوں کیتا ویندا پیا ہے۔ اے تساں ݙیکھ سڳدے وے کہ اساں نواں شہر چوک ملتان موجود ہیں اور اتھاں احتجاج کیتا ویندا پیا سرائیکستان قومی اتحاد دے طرفوں۔ سرائیکستان قومی اتحاد دے طرفوں احتجاج کیتا ویندا پیا کہ سرائیکی وسیب دے وچ آوݨ والے لوگاں دے نال تشدد بند کیتا ونڄے، زیادتیاں بند کیتیاں ونڄن اور جڑے لوگاں نے تشدد یا ظلم کیتا ہے، انہاں کوں سزا ݙتی ونڄے۔ آوݨ والی غیر ملکی لڑکی دے نال زیادتی کیتی ڳئی، ریپ کیتا ڳیا اور ملزماں کوں اڄ تک سزا نہیں ݙتی ڳئی۔ اوندے حوالے نال سرائیکستان قومی اتحاد دے طرفوں احتجاج کیتا ویندا پیا ہے، جیندی سربراہی خواجہ غلام فرید کوریجہ سرکار کریندے پئن اور خواجہ غلام فرید کوریجہ سرکار موجود ہن اور باقی وی سرائیکی رہنما اتھاں موجود ہن۔ سرائیکستان قومی اتحاد دے طرفوں احتجاج کیتا ویندا پیا ہے نواں شہر چوک ملتان، جیندی سربراہی خواجہ غلام فرید کوریجہ سرکار کریندے پئن۔ سرائیکستان قومی اتحاد دے طرفوں احتجاج کیتا ویندا پیا ہے نواں شہر چوک ملتان کہ سرائیکی وسیب دے وچ آوݨ والے مہماناں دے نال، غیر ملکی لوگاں دے نال زیادتیاں بند کیتیاں ونڄن۔ جڑے لوگاں نے زیادتی کیتی ہے، انہاں کوں سزا ݙتی ونڄے۔ انہاں کوں کیفر کردار تک پہنچایا ونڄے۔ اور ایندی سربراہی کریندے پئن سرائیکستان قومی اتحاد دے بانی و چیئرمین خواجہ غلام فرید کوریجہ سرکار۔ میلادی شاہ، تسی خواجہ صاحب نال چنڳے لڳدے ہو، انہاں نال۔ اسی تہاݙے مرید ہاں۔ تسی پیر پنیر نال صحیح۔